بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين وصلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. سغنتا كينيا كافري سادا اتدهادا كما تدورين سادا التشويق إلى حج بيت العتيق خجيلچسو حملي نما كاكاسو خرا حجي من كبجما تيت حجي غدودا جو قود افري سادا كينيا جير نوردوبا فضل الحج المبرور صدركم حجي دا رجل رمس حجين سرويتون حجين جالتمتون صدركا قد قبت. عن أبي هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: العمرة إلى العمرة كفارة لما بينهما والحج المبرور ليس له جزاء إلا الجنة. متفق عليه. نبي كenya عليه الصلاة والسلام عمران تكا هنگا عمرة تانيت عمران تونس هنگا تانيت وان جدو إسي تجرو سبب آرامات تاتي جدو بدين من راحي تجدو حجين جالتمتون حجين سرويتون جنة ملي غلني برو إسي فنتاني ووان سني قدي تيمتي غلني إسي جنة مربي أركتشو راجدو ربي جنة إسان أركتشيسو. والحج المبرور هو الذي لا يخالطه إثم تدلين دوغور أدى أدى إسي كيست إلا كمني يجو. وقيل الذي لا رياء فيه ولا سمعة حجي نها أركنين كيسنجر حجي نها دغينين كيسنجر حجي إبلو حجي قد حاجي نان حاجي أني وني أدى أدى غرسيفتشون دغيسيفتشون كيستين تاني تربو مقفاف تاتي يجو تربو مقفاف تاتي يجو. علامة بر الحج أن يزداد بعده خيرا ولا يعاود المعاصي بعد رجوعه. حج نمر كيبلمون حج نما تلو وني بيكمون نمني حجي بودا ججباتي خير تسوسو همتو بدي دوغورا جلنا دوران الرجله الرتوره غنكه ديسه الربول الله حج نسا كيبلمته حجي بودا سراي ايمان نسا جباتي عبادت رتي akka durgartee diin laaffisuu dhiise jajjabaatee yoo diin irratti jajjabaate hajjiin isaa qeebalamte yoo bakkuma dur dogoggora isaa bakkuma dur lafa kaayatetti deebi'ee sharrii isaa darsa isaa lafaa fudhate yoo hajjiin isaa sun gaafii jala seentee rabbi nu hatiisu. وعن الحسن البصري رحمه الله قال: الحج المبرور أن يرجع زاهدا في الدنيا راغبا في الآخرة. حجي قويتو يجون نمو هيكا أدى اتكن هيكا هندنو سرينا والما فكات. حسن البصري ربي رحمة إسحاق الوكي حجي سرويتو يجون يرو حجي سني راقلو نم خجيلو آخرة خجيلو دين اتبولولو عبادة اتجباتشو حالتين دي بيودا الدنيا أخرى لافسو أخرى تكيسو زهدي دنتاربو لافسيسي جرو دنيا غوتو تديسون سلانتو حركة بتاتين كبه دين إسا حركة مرغاتين كبچو وربي تجباچو بولولو هنگ دور جباچو خير هندت سوسو راجدو. وروي أن الحج المبرور هو إطعام الطعام وطيب الخلام وإفشاء السلام، والصحيح أنه يشمل ذلك كله. حجي غاري يجون تيرو حجي قدن سوان قبا ولنياچسني دبا غرغارني سلامتا ولنجني حركه والقبني والججبيسني ولي دعائي قدادا والجالچا والكبجا نمني ولي وجه قدو يجو هي كان كن هندنو حجي سرويتو سن كيسن سن وني دلاما هازوين كن هند حجي تولتو حجي كيبلمتو حجي سرويتو هي كايسيتي. الحج أفضل الجهاد حجي نمسيا قبرو تربي قبصو دين كيستي قدمتو كيسا تيربو دورا تكاي. عن عائشة رضي الله عنها قالت: يا رسول الله نرى الجهاد أفضل العمل أفلا نجاهد؟ قال عليه الصلاة والسلام: لكن أفضل الجهاد حج مبرور. متفق عليه. أيو عائشة هاتي مؤمن توتا ها أيون تنيهن هاوان مؤمن توتا ور نبي كنيا تتات نبي ربي عليه الصلاة والسلام نقافته جهاد كان إرغرر إرغاري إرجبا عبادته تلالي غرا نتي مالك جهاد انغوني دبرتون جتين نبي عليه الصلاة والسلام إسي وني إسني رجرو حجي دا حجين تون إرجالا إرجالتو جهاداتي جندو قبصو كيسا إرجبتون قبصو دا حجي دا إسن تناتو إسني خرابو دمي تناتو إسني هيامامي تدولا سن همنا في تبرو في دنديتي تيسني وجن ديمتو كان كيسا مالو بنا. Caalaan jihaada hajjiidha jee nabiin kun sallallahu alaihi wasallam. Alhajju jihaadul mar'a, hajjiin qabsoo duula dubartiin gootu jechuudha. Akkatti illee dhufe jira. وعن عائشة رضي الله عنها قالت قلت يا رسول الله ألا نغزو ونجاهد معكم؟ فقال لكن أحسن الجهاد وأجمله الحج، حج مبرور. قالت عائشة رضي الله عنها فلا أدع الحج بعد إذ سمعت هذا من رسول الله صلى الله عليه وسلم. متفق عليه. أيها عائشة نمس ربي سر حجالة واتي مؤمن توتا كبجمتون نقافة النبي كن عليه الصلاة والسلام جهان كوان جبادا قبصون توان قدودا إرجال تدلقاتي نمالي في سني وجه جهادا قوني يتين إسني أمة ديراتي وجباني جهادا قوني يتين. نبي عليه الصلاة والسلام كجين لكن أحسن الجهاد وجماله الحج، الحج المبرور. الرجالان جهادا الرغارين جهادا برباچسان إسني حجي دا حجين سرويتو إسنو جهاد الرغرت جهاد قدرة تكاجين. أيو عائشة رضي الله عنها سنبودا حجين ديسو يتدو إيغا إرغم ربي عليه الصلاة والسلام جتشكنا دقى أبدا حجين نندبرتو يتدو. وعن أبي هريرة رضي الله عنه مرفوعا جهاد الكبير والضعيف والمرأة الحج والعمرة، رواه النسائي والحسن والألباني. دوب أبان هريرة تسنجي حال نبي كنيت الفورة تهل دولي نمني قدام قدو دولي دوبرتين قوتو دولي نمني دتبان هندي قدو قبصون إساني دين كيستي يجو جهان إساني حجي دا حجي في عمرة قدو دا. الحج والعمرة ينفيان الفقر والذنوب. حجي في عمرة مسكين ما سنمرة دبمسيسني دلي معصية سنمرة دبمسيسني. عن جابر رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم قال أديم الحج والعمرة فإنهما ينفيان الفقر والذنوب كما ينفي الكير خبث الحديد، رواه الطبراني والدارقطني وصححه الألباني. جابر ربي سر عجالة نبي كenya عليه الصلاة والسلام أكن جاني أو والجلو فحج في عمرة، حج في عمرة تجباد، حج في عمرة اتفوفا إسال لمن ينفيان الفقر والذنوب.